سارے جاگے نو بنان والا کون ہے اے وکھو وکھ صورتاں سجان والا سنائے چانام مریم نو بیٹا دے قدرت کمالے اولاد منگے زکریا نال چٹے والے اولاد منگے زکریا نال چٹے والے کہ یاراں میرے یوسف نو عطان والا کون ہے کہ یاراں میرے یوسف نو عطان والا کون ہے اکو اللہ اے کوئی توحید اللہ پاک دی زور بڑا لایا چوری چلی نہ خلیل تو زور بڑا لایا چھری چلی نہ خلیل تو نمرود مارے مچھر تو ہاتھی ابا نمرود مارے مچھر تو ہاتھی ابابیل تو زور بڑا لایا چھری چلی نہ خلیل تو نمرود مارے مچھر تو ہاتھی ابابیل تو نمرود مارے مچھر تو ہاتھی ابابیل تو فرعون گر موسیٰ نو بچان والا کون ہے فرعون گر موسیٰ نو بچان والا کون ہے اکو اللہ اے کوئی توحید اللہ پاک دی تے بڑا پیارا مصرع تے بڑا سونا سنے آجے لگیے پیاس اسماعیل ننی جان سی توڑی صفا مرے واتے مائی پریشان سی لگیے پیاس اسماعیل ننی جان سی طرف جے آجے لگیے پیاس اسماعیل ننی جان سی توڑی صفا مرے واتے مائی پریشان سی توڑی صفا مرے واتے مائی پریشان سی پھر پیراں تھلوں زم پھر پیراں تھلوں زم چلان والا کون پیراں تھلوں زم چلان والا کون اکو اللہ اے کوئی توحید اللہ پاک دی حضرات